سلام دبسي أخاب سلام ميديا نحكي وكا سلام ميديا فور تروز كلهم ساعتين تخاطلتين أبزلهم سلام تعنام كونكم نتمنى لهم على ما حد أمريكاوي ناب إيرترا خيرو أب إيرترا بزعباز الله ما كاينن اتخاطم أرما بخمس مجازي أرينا له رايومهم لسكمين. Would you pay $25,000 for a 20-year-old Toyota Corolla? No way. I'm in Eritrea where the government has heavily restricted or limited car imports for years. That means almost every car you see on the road is old, really old. Our guide drove an early 2000s Toyota Corolla, and he told me it cost him about $25,000. In the US, you can buy a brand new Toyota Corolla for less than that. Why? Simple economics and scarcity. Very few cars are allowed into the country. Foreign currency is tightly controlled, and spare parts are really hard to get. So old Toyotas become incredibly valuable because they're reliable, repairable, and they just keep on running. Driving around Eritrea feels like stepping into a time capsule. Peugeots, old Mercedes, ancient Toyotas, cars that disappeared from the American roads 15 to 20 years ago are still everyday transportation here. It's a reminder that a car's value depends entirely on where you are in the world. What's the oldest car you've ever driven? أبز فيديو زي خمس رأنايو زي أمريكاوي نزي حد إيرتراوي حونا بنزين كمل أخلو ماكينو كيدو بزعبا واقا نايزا ماكينا زي أحاتيتو زا تويوتا كورولا نايكل تشحن شدشتنيا عسرا عمد دلو ماكينا حجي واقا أخنو قروخلو عسران حموشتن شح نا أمريكا دولار ريلو سنبيرو صعبة مغنياتو بعسران حموشتن شح دولار أو أمريكا أو كندا ويكا أو إيروبا بران نيو حدش ماكينة أخذ جز أو إيرترا دما قدفو حجيب زعبا ماكينة يكون كون كزار متي مغنياتو I really don't care سبسي ماكينة غرق بايكونن نتا زبلعة باني نتا زبلعة انجرا زي بلوسي زعبا ماكينة خنزار بنتنا أخينو نحناون عبيدنا لنا تتقللنا لنا اتن اديتا تابزي فيديو زي كنرئين كلنا الصعدة بزعبا ماكينة يزارب زلو مخنياتو بتناي أمريكان ستاندرد بقى عالم أبي بتحلا إيرترا أبي هلا سنبيدي نحناتهم إيرتراين جن بزعوا ماكينة يتنحلنا سب كمرعو دليس نتناتو جنزب كبانك خوص نتجنزب إيكو حموش تشحن فقيدلو فقودو قلم لخيرو أفرمي زود صح بقى وراي كم دلوه مرعى كم دلوه ودو ويد ما سبعلو يمرعو كم دلو نتجنزب إيكو كلاي تزحزن إساس بعلو إتا لولت بهال باطق بعل عسب بعل دكم حرب بعل كرن بمولئن فريسانين عنينين يلوان دابله إتا ختما دما لك خمس حجي كنريا صنحنا بقى كاب نمور ناب ديل بقى ناب انتهي مخبلي ولا أنس قالا سينلو إيدوم أملاخسي نا إيدوم يهبوم نهدف في حيروم فحيروما إتا ختما باديمان عنيان بقى كل نجر فريسو اتهزبي مورال فريسو من سي دير رأي الله هجر من سي أبز فيديو سي من سي دبهلاي ترينيها إتا تويوتا كورولا بعلاسي حانتي كلتي أخا ترد بلا تري أتتصعد خزارب كلوس كم ديناصور زطفقا مارشيدس بيجو ناي قدم كورولا نازين كفيت كاتزرينك تناتن سبير بارت بمولو نتا تويوتا ناي مارشيدس ناي فيات ناي داتسون بقى حزوز دبلي سلامتاي اب ايرتراسي سبير بارتس بحال يلن اتغنزب بمولو اتي فورين كارنسي ويدما ناي وصاي باطيرا اتمنغسي تقاطيرو بحال ازرار بانتا يزول له
أسمرا ويدما تهاجر تا إيرترا بهالسي ناب عباي كارشي غيروا ناب بيت ماستر تاع غيرا ولا حدا نجر يلن ولا حدا نجر يلا زبلع يلا مدهانيت يلا يونيفرسيتي يلا صرجيا يلا فابريكا يلا اتسب كمهار ايكل عدمي مسبصحه كمرعاو كولد كزمد ايكل بقى افقدو ساوا وسيدكا باريا مغبار ناي بحق زحزني كاون العل زحزن جن ايساس بعلو هاجر فريسا اندابلس اتوم نعقو زدقفو بدوم زموتو لؤلؤات مقابر تقسطات زطقسو باسترات اقشتي كهنات قاليهم كابك اصيكا نزخ دقفو زحزني دقهم صبغ اندا بلعو صبغ اندا ستي صبغ اندا تخدنو صبغ اندا تمهرو كم حدا غزي وفوي كزارب كلوسي اتنا اوروبا اب امريكا استراليا كندا قلمل زلو اديتاتسي دقن بيت مرت خيدوم انت دا دونغيوم يشقلاي بقى فادوس كملسو زغبوم انت دا اوروب دونغيوم اتا اوتوبوس دا دونغيا اتا سكول باس انت دا دونغياس يشقلو ودي بقى وديلن ويبلا اتا ايرترا زلا ادغن ودا منطيلوم وسيدوم لا سغاب حجي ابي كم دلو ديفلت سلاسي بحلف دما نتوم باسترات نتوم اغلغلتينا تولو نتوم بقى زماري اي حواري اي كنزي تولو منفس املاخ زرحقكم سوات تقصتات كنت تقصو نعخاتكم ملختلني ناي بحقي طعم انت اخوينكم ارترا خيدكم نتي ابزي كونكم تغزؤو تبنا لكم كيدكم دي تغزؤو او خيدكم زي تنبرو حدا حلفك زي حدا اي ثينك سومن غلغبرسي حدا باستر دويل لي سي اب قدا بيتروس كلتا 18 سي اتوم باروت اتوم زغزوهم ولا كفؤات يخونوس تجزؤهم يزبل مصحف قدوس يلي سلاسي إسياس دما ولا حماق يخون ولا كفو يخون مصحف قدوس تجزؤه سلازبلسي كنجزؤ ترى زلنا امو خيت كادي يتجزؤ إلي كيت كادي يتجزؤ كابينو ابع لندن امريكا استراليا كندا خوينكا نعايكم تبلني واي دوني جو من تايدي تخيت مخنياتو زي ندحدا تجزؤ خوينكا تخبرون تدا خوينكا ابدغ خوينكا عسكوين تخبر تجزا او خيت كاخا تجزؤ قال اي اتات استيا نتوم باروت ابتغزيتي باريا زخونو بقى تلقيهم وي زخونه ነገር ወሲዶም ከፍሉ እንተ ዳዘይ ኪሎም እቲ ዘለቀሐ መጽዩ ባሮት ገብሮ አምላኽ ግን ባርነት ስለጸልእ እታ ናይ መጀመርያ ተአምራት ኣብ ዘጻት ዘላ እቶም ኣብ ባርነት ዝነበሩ እስራኤላውያን ናብ አምላኽ ምሰወዩ አምላኽ ባርነት ስለዝጸልእ ካብ ባርነት ነፃ አውጽዮም እግዚአብሔር ይመስገን አምላኽ ንሓደ ባርያ نحدا قويتا يرز فتر أملاح يكون نخلنا أمره هبنا potential هبنا بقى مستوعل هبنا طباب هبنا أمره هبنا انت دا تتقينا له قال لي دكتور خون قال لي حارستا خون قال لي ميكانيك خون قال لي نايت ريت خون كله بخلو جن بخلو خا اكسل كتقبر تخلي خا بخلو نايت ريت أتريمكو مليونيرز دخون له نت نايت ريت هيكون كن زناع وزلخ جن بتي بقى بتي أملاح ذهبنا potential انت دا تعيرنا منم باروت مخونلو كونتات يلا مغنياتو اب زمن دي زحالفه مجمريا ناب كندا مسمصخو نايلوم 20 عمت قلملسي زخونو تشايناويان كاب تشاينا سرحتنياتات يلوم امطيوم ابدس باسبورتن وسيدوم نحمق نجر بقى نفسن شيطان دحر ساتوم كنت غنزو وسدون يرو حجي افاراري حمن قلن تدا الكن اب تشاينا زلو بيتسب كن كقتلو مينا يلوم they were كمزي
gangs شفاتيا أب كندا ده حال كيدن نام منجس حبيرن نت أوتين مخنياتو نزخون سب أسريحها جنزب انت لا زي كفيل كايو بارن نتيو نصد ما بحقي وانجل سلازخونه بوانجل خا تتحس سيدا أبت متحف قدوس أتات أسي نباروت ولا بأولوس أب متحف فيلمون بزعبا أونسيموس كزارو كلوكو أونسيموس جنزب سريعو هاديمو تأثيرو باولوس كا وانجيل سبيخو تأثيرو أبت بيت ما أثرت جن نفيلمون كصحفة الله خلو እግዚአብሔር መስገን ጳውሎስ እቱ ሁሉ ሱድ ሰርቀካ ኣነ ኸፍሎየ ኣነ ክዕዶየ ነዚ ግን ድሕሪ ሕጂ ከም ባርያ ዘይኮነ ከም ሓውኻ ረኣዮ ባርነት ኣብ መጽሓፍ ቅዱስ ቅቡል ኣይኮነን ስለዚ እታ ጥቕሲ ንዑ እያ ትምልከት ኣብ ሮሜ ምዕራፍ 13 ግን ካብ 1 ስጋብ 5 ጀሚሩ ስልጣን ኩሉ እግዚአብሔር መስገን ካብ ኣምላኽ ምዃኑ ይዛረብ ግን እቲ ኣምላኽ ዝፈልጦ በዓል ስልጣን ኣብኡ ክዛረብ ከሎ ካብ ጥቕሲ 3 ጀሚሩ ንኣምላኽ ዝፈርህ ኣገልጋሊ ኣምላኽ ዶ ኣይኮነን ይብል እግዚአብሔር መስገን ሰብ ስልጣን ባዕሉ ክወስድ ይኽእል እዩ ንራእዮ እንዶ ዘን ፌሚኒስት ሓዳር ምስ ገበራ እቲ ኣምላኽ ኣብቲ ገዛ ርእሲ ኢሉ ዝፈልጦ ነቲ ሰብኣይ እዩ ኣምላኽ ዝፈልጦ ከም በዓል ስልጣን ነቲ ሰብኣይ እዩ قالن السجن بحضر بعلن سلطان دوسلا يلون دي هلا امبر ابو سي كاتت صحيف له ساتهم بعلم سلطان وسيدهم بعلم شوم شيمهم بعلم نغسانجيسهم املاح جن ايفلطوم يلوم እግዚአብሔር መስገን ስለዚህ املاح ዝፈልጦ سلطان كله خاب املاحي جن سب بعلو ካብ ኣምላኽ ወፃኢ ካብ ፍቓድ ኣምላኽ ወፃኢ ስልጣን ናብ ስልጣን ክዲብ ይኽእል እዩ ካልኣይ ከምዚ ኣብዚ ወሓዚ ቲቪ ሓወይ ኣገልጋሊ ሃብቶም ምስ ፓስተር እዝራ ኢንተርቪው ገብሮ ከለዉ ብጣዕሚ ፅቡቅ ጌሮም ገልፆም ኣለዉ ኣፍልጦ ኣፕሩቭ ኣይገበርኮምን ኣነ ግን ጌሮም እዮም ኢሉ ሕጂ ብኣምላኽ ዘይኮነ ኣሎ ዶ ትልካኒ ኣሎ መጽሓፍ ቅዱስ እዩ እግዚኣብሔር ባዕሉ ብኣፍ ኣምላኽ ብኣፉ ዘውፅኦ ቃል እዩ ነገስታት ገበሩ ግን በአይ አይኮኖን ይሉካ ስካላህ መሳፍንት ገበሩ አነ ግን አፍልጦ አይሃብኮምን አፕሩቭድ አይገበርኮምን በዘይናት ያፍልጦ ይሉ ثانك يو መዛም ጽኻ ዘለኻ ሐሳብ ጽብቕቲ ፐርፌክት ስርዓት ህግደፍ በበረኻ ገይሩ መስኣተወ ቲ ዘሎ ስርዓት ብርግጽ እትናጽነት ኣሕዋትና ዋጋ ዝኸፈሉሉ እዩ ንዑ አይነና እሶና ንዑ ዓቢ ክብሪ ኣለና ነገር ግን እቲ ዘሎ ሕጂ ዘሎ መሪሕነት ብናቱ ሓይሊ ይመጽዩ ግዝያዊ መንግስቲ ዝብል ዋላቲ ታሲራሲ ግዝያዊ መንግስቲ ዝብል ማለቲ ምርጫ ዘይብሉ ባዕሉ ብገዛ ርእሱ ኣብ ስልጣን ዘሎሲ ካብ ኣምላኽ ይዶ ክንብሎ ንኽእል መስታ ባዕሉ ማለሲ ይሾሚኦም ኢሉ ሓቀይ ኣነ ግን ኣፍልጦ ዝሃብኩ ኣይኮነን ኢሉ ታና ሆሴ ዘንብብ ከይሞ ነዚያ ቆርብ ተተብርሃልና ደስ በለኒ ያ ከም ታምተ ይዘልኮዩ በአምላኽ ዘይተሰርዐ ስርዓት የለን ይሉሎ ዝሕጂት ጀነራል ትሩዝ ይለካለሁ ከም ዝዓንቶ ይዘልኮ ፍትሕ አይፈቀድኒ ዝብል ጀነራል ትሩዝ እዩ ኤክሰፕሽናል አሎ ግን አምላኽ ከኣ ኩሉ ስልጣን ካብ አምላኽ ይዝብል ሓቂዩ ሮሜ 13 ምንም ንቃውሞ አይኮነን ቢብሊካል ሓቂ ዝኾነ መጽሓፍ ቅዱሳዊ ሓቂ እዩ ግን በአምላኽ ዘይኮነ ከኣ አሎ ኤክሰፕሽናል ማለት እዩ ሓደ ኣብነት ጽቡቕ ፍጣጥ ኣብነት ናይ ዓድናይ ማለት እዩ ብጣዕሚ ዘደንቕ ኣብ ሃገርናስ መንግስቲ ኣሎ ዲሉ መንግስቲ ኣሎ ዲለ ሽፍታ ዝኾነ መንግስቲ ቅዋም ደይብሉ መንግስቲ 30 ገለን ዓመት ብዘይ ፍርዲ ደኣስር መንግስቲ ዲዚ ሞኻቶም ኣሲሮም ደሎስ ፓስተራት ካህናት ኣቕሽቲ ኣገልገልቲ ሸኻት ጋዜጠኛታት ፖለቲከኛታት ጀጋን ዋጋ ዝኸፈሉ ነዛ ሃገር ዚኣ በቃት ናይ መጀመርያ ናጽነት ድበሃል ነገር እቲ ልኡላውነት ድበሃል ንዕኡ ንኽርከብ ዋጋ ዝኸፈሉ ሕጂ ግን ይሙቱ ያህሉ ዘይንፈልጥ ስለዚ በጃኻትኩም
እቶም ትድግፉ ሕልና ግበሩ ደቅኹም ኣብ ደገ ጽቡቕ እንዳብላዕኹም ጽቡቕ እንዳስተኹም ኣብ ጽቡቕ ቤት ትምህርቲ እንዳሰደድኩም ኣብ ጽቡቓት ኮሌጃትን ዩኒቨርሲታትን እንዳሰደድኩም ወረቐት ክትሕዙ ከለኹም ኣብ ዓድና ክንነብር ኣይንኽእልና ወይ ድማ ኣይከኣልናን ተኣሲርና ተጨፍጭፍና ተረጊጽና ኣብ ሳዋ ወሲዶም ባሮት ገይሮምና ብ25,000 አሚን ብ$25 ንወርሒ እንዳኸፈሉ በቃ ይስንቡድ እዮም እኮ ኣብዚ ኣብ ስራሕ ኣብ ዝኾነ ነገር ተራኺብካ ብዛዕባ ሃገርና ክዛረቦም ከለኻሲ በቃ ናብ ኣብቲ ኣብ ሳዋ ዘሎ ኣገልግሎት ደሞዙሲ $25 እዩ ኢልካ ክትነግሮም ከለኻ ይስንቡዱ ከምኡ ሎ ድዩ ይብሉ ኣብ ሃገርና ጥራይ እኮ ከምኡ ዘሎ ስለዚህ ካብኡ ሃዲምኩም እንደገና ንዕኡ ሃገር ትሕንበባላ ክትብሉ ከምዚ ተፈሓሒራ መንእሰይ ደይረኣያ ሕጂ ንሕና ብዛዕባ ማኪና ይኮንና ንዛረብ ምክንያቱ ብዛዕባ ማኪና ዝዛረብ እንተኮይና ኣነ ፅሉል እየ ናይ ብሓቂ ጥዑይ ኣይኮንኩን ብጣዕሚ ዝሕዝን እዩ ኣነሲ I was so shocked ብጣዕሚ ሰንቢደ ብዛዕባ እታ ማኪና ይኮንና ሰንቢድኒ ምስ ረኣኹስ ዋው እታ ከተማ በቃ ኣብዚ እንታይ ኢኻ ትብሎ እቲ ኣባጊዕ ኣጣል ኣቡዑር ገለ ዝግዛእሉ ዝነበረ ዕዳጋ ሓሙስ ገለ መለ ምሽ ናብኡ ትኸይድ ኣብቲ እንዳ ኣባጊዕ ሕጂ በቲ ኣባጊዕ ገለ ተፈሓሒሩ ቀደም እታ ከተማ ብምልእታሲ ከምኡ መሲላ ካብ መጠን ላዕሊ ዝሕዝን እዩ ኣምላኽ ግን ጓህና ርዩ ሓዘና ርዩ ነዚ ሕጂ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ካብ ስሩ ይንቀለልና يغني له